عربیت تھی پہلی واری شام زینب ایک دیکھ بند پڑھنا ہے تاکہ مجلس مکمل ہو جائے تھوڑی دار سیدے میں امتی ہوں میں مکان زندگی دراز زندگی دراز پہلی واری ہاں پہلی واری شام زینب ذرا محسوس کریں اس لفظ نو جس بندے آئے نی کیتی پیر مشتاق شاہ جی میں اس بیبی دے شام منجن دی گل پیا کرنا جیندے پیو نو نا یہ پتا میری دھی دا قد کتنا ہے جملہ میں استاداں دا یاد آ گیا کلیاں بہ کے رون واسطے کافی ہے جڑے ادب دی ذاکری دے قائل ہو پڑھدے ہوندے نے اس بیبی دے شام منجن دی گل کیتی ہے جڑی قرآن پڑھتی آئی قرآن دے ورک فضا بدلتی آئی تا میں پیا پڑھتا دیکھی پہلی واری شام زینب جی لہرا دی گھبرا گئی میواں صدا ویکھ کے پتھراں دا بی بی کول سجا زینب تے کوئی احسان نہیں وسدا ویکھ کے پتھراں دا بی بی کول سجا دے نام سائد اپنا نہ روے بارو آج تو کوئی نہیں روتا گل اگلی مات مالی ہے سیدو سید ہائے نہ کرے تے کون کرے میں زیادہ بھی پڑھیا تے ادھا منٹ میں اور پڑھنا ہے شام ہو گئی حسین دا ذاکرا چودہ دا زوارا جھولی پھیلا میں تین دعا دے کے پیوے نا حسین دا اللہ تین اتنی دیر تک موت نہ دے وے جب تک ماما بہن دھیاں بچہ نو نہ رلا کے او جہان وانجوے کھے جتے با کے تر دی رہی ذکر ہے ہی جو معجزہ کامران اللہ بخ سلامت رکھے ذکر ہے ہی جو معجزہ تیری اندھیاں دے پردے ہوئے میں حسین دے سجاد دا ماتمیاں میں تیرے حق دعا پیا کرنا اللہ تینو شام لے جائے جڑے ویلے شام جاویں کلا نہیں تیری دھی تیرے نالو کرلا کے رومی یار میاں جی سارے زوار بیٹھے تقریبا محرم ہی کربلا کر دے منو غازی دے علم دی قسم ہے باو جی جھوٹ بولا مجرم ہوا 2011 چ نہیں بھائی میں شام پہلی دفعہ گیا 45-50 بندے دا ساڈا قافلہ بزرگ بیبیاں بچے نوجوان میں جھوٹ بولا غازی دا مجرم شام والے بازار ساڈے قافلے قدم رکھا کیڑا شیے جندی آئے نہ نکلے بازار دے سارے روندے ٹر پے بازار دے آخر تے پہنچے میں ڈٹھا ایک طالب علم ساڈے نال ہی دوسرا قافلہ سالار کند کرے بندہ جڑا تے میرے حرمت تے دیوان نہیں آندا میں ڈٹھا تے دوسرے دے گلے چ پائی پا کے مہر پہ کر دینا میں ہاتھ بن کے پوچھیا قبلہ سارے بازار سارے روندے ہیں تسی چوکھ کیوں پھرون دے سید من معاف کرے گلے چ پائی پا کے گل علی عمران اس واسطے چوکھا کرے میں جس بازار چکا پلا پر منٹ چلنگا اس بازار زینب دے پینتالی جڑی آدھی آئی چادر زیادہ نکل میں پڑ دے مرحبا
مرحبا مرحبا مرحبا اے روحانیت آؤ جھولیاں پھیلاؤ میں حسین دے ذاکرہ چ بہت چھوٹا ذاکرہ میں عزاداراں دی منت پیا کرے نا مجلس کدائی صبح مکسی جے علی ان ولی اللہ پڑھدا ہے تے اکبر دا ماتمی ہے میں ہاتھ بن کے منت پیا کرے نا اج مجلس مکے تے اپنے آپ نال وعدہ کر کے اٹھی وس لگدے آ زندگی چ کدی دھی نو تماچا نہ ماری ایڈا مجمع چاچا شوکت کوئی بندہ میرے تے سوال کرے علی عمران ایڈی دعا کیوں منگی آ وعدہ کیوں منگے اس واسطے علم نظامن کر کے وعدہ پہ منگتا ہے قسمت آئی حسین دی نکی بھی لیا اور سرکو دیا لے کربلا تو شام تے جتے بغیر شمرد دل کرتا ہے معصوم دے محلے چ ہاتھ پا کے تماچا مار کے آتے ہن غازی دعا مرحبا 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 ہو سکتا تیری یا میری آخری ہوئے ہر اکھ میں ویکھ رہا پرنم ہر اکھ چ آنسو ہے میں پھر ہاتھ بن کے منت پیا کرے نہ وہ بندہ واجب سمجھ کے ہائے کرے ماتم کرے جنے گھر نکی دھی ہوئے حسین دلا کے راہ میں پھر ہاتھ بن کے منت پیا کرے نہ اللہ ساتھ پتر دے بھی ایک دھی ہو سمال تو ضرور منگے مگے میرے حصے دی مجلس پی ادری ہے شاہ جی عزت دار مدا خان انہوں ممبر پیا دینا میں نے نظریاں دی قسمیں کوئی بندہ میرے تمیہ جی سوال کرے علی عمران ہو دھی